السلام علیکم سنگتاں، من مہتاب جکرانی۔ مرشی کہ استیں ما شمارا بلوچی کیبورڈ باروا چی پوہ کنوں کہ باز سنگتاں کہ استیں بلوچی کیبورڈ لکھا کہ استیں مسئلہ بی بلوچی ءَ۔ تو کلش پیشا اگر شے فون لفا انسٹال نہ تہ پلے اسٹور ءَ کہ استیں شا اوپن کنے۔ ادا لکھی جی بورڈ، ما پیشا لکھتا میں انسٹال دے استیں۔ تو جی بورڈ ءَ انسٹال کنے۔ انسٹال بیگ ءَ رندا کہ استیں، شا کہ استیں کیبورڈ ءَ بیارے کوئی بھی ہندے ءَ۔ ایشیں اگر شا پیشا انسٹال بیتی نہ بلوچی، تو ایشی ءَ نشانہ زور دے، لینگویج سیٹنگ ہوں گے، ادا کہ استیں ای ایڈ کیبورڈ جگہ زور دے، گڑا کہ استیں ادا شا بلوچی ءَ لکھے۔ من چونکہ پیشا ایڈ ہیں، لہذا من نہ لکھنی۔ تو ہمے کہ بلوچی کہ ہمے ایڈ کنے۔ اچھا، نی لکھ طریقہ، یعنی ایشی ءَ کہ شا زور دے، ادا بلوچی کہ۔ گیشتری مسئلہ کہ استیں ہما ہمزہ زبر زیر پیش ہے۔ ہمزہ لکھی شا کہ استیں، اے نشانہ گندے ایشی ءَ زور دے، اید کہ اے ہمزہ شیرا زیر ہے۔ ہمے رنگا زبر ایدا اور پیش دے ایدا۔ ہم بازیں چی لفظ استاں، ہما عربی ءَ چونکہ دو زبر کہتے، خصوصاً مثالے ایدا دو زبر تھی، امریکہ تھی، ہمے رنگا تھی نشان دے بازاں، شد نشان ہے، اور ڈبل پیش ہیں، اے جکتیں الف ہیں، شیری الف ہیں، برزی الف ہیں، تھی دے باز نشان، تو اے ہمے دش بی شا لکھت کنے۔ تو امید ہے کہ شے سمجھا آخت بی۔